یک یاتگاریں سفرے گوں شہمیریں ڈاکٹر منان جان ءِ ہواری ءَ۔ ناکو واحد بلوچ۔ 2010 ءِ پروری ءِ ماہ ات۔ من چہ ڈنی ملکاں پدا واتر کت ءُ وتی ہند ءَ شتاں۔ من اشکتگ کہ ڈاکٹر منان ءُ چیئرمین خلیل تر ءُ تابے ءَ ماں گوادر ءُ گوادر ءَ چہ جیونی ءُ جیونی ءَ چہ تربت ءَ روگا آں۔ گڑا ہمے وھد ءَ من گوادر ءَ ساڑی اتاں۔ من حال ءُ احوال کرت ءُ ڈاکٹر منان جان ءِ سرا زنگے جت کہ شما جیونی ءِ سفر ءَ جنے واتر کنے، گڑا منا حال بدے، من گوں شما کایاں گوں۔ ڈاکٹر صاحب ءَ کہ جیونی ءُ گوادر ءِ سفر ہلاس کو، منا حال دا۔ من ءُ نمیرانیں احمد داد ہواری ءَ سنگتے ءِ گاڑی پچ گپت ءُ شتیں ءُ گوں ڈاکٹر منان ءُ چیئرمین خلیل صاحب ءَ دچار کپتیں۔ ما پدا در اتک ءُ تربت ءَ شتیں۔ تربت ءَ چہ ما در اتک ءُ بیگاہ ءِ وھد ءَ آواران ءَ شتیں۔ آواران ءَ ما یک شپے داشت، اودا سنگتے ءِ دفتر ءَ، دفتر NRSP ءِ دفتر ات۔ منان جان ءِ پجاروکے ءَ۔ ما شپاں ہمودا داشت ءُ سہب ءَ ناشتہ ءِ واستہ ما شتیں آواران ءَ۔ آواران ءَ ہم سنگتانی ہند ءَ اودا دفترے است ءَ، آ ہم NRSP ءِ دفتر ات۔ سنگت ءَ مارا عزت دات ءُ مارا ناشتہ دات، مئے گاڑی اش برت، چیک اش کت، ڈیزل ءُ پنچر منچر اش گپتاں۔ ڈیزل اش مان کت ءُ ما پہ دیم مشکے ءَ شتیں۔ ما کہ شتیں ڈاکٹر منان جان ءِ لوگا سر بوتیں مشکے ءَ، گڑا ڈاکٹر منان جان ءَ ساری ءَ چہ زنگے جتگ ءَ، لوگ ءِ مردماں نان ءِ تیاری کرتگ ءَ۔ ما شتیں، مئے ورگ تیار ءَ، سبارگ ءِ وھد ءَ ما ہمودا سبارگ کو۔ ہمے دیوان ءَ ڈاکٹر نسیم ہم اتک ءُ سر بو ءُ واجہ کمال ہم دیوان ءَ ساڑی ءَ۔ بلے چوش کہ ما جیڑتگ ءَ کہ واجہ ڈاکٹر نسیم بلوچ ءِ نام اشکتگ ءَ، ہمے سوب ءَ کہ لہتیں دوا ءُ درمانے آورتگ ءَ۔ کمال جان من پجہ نیارت ءُ تعارف ہم نہ بیت مئے یک دومیگ ءِ۔ گڑا دیر ءَ پد کہ من یورپ ءَ اتاں، کمال ءَ من ءَ پہ حال احوالے زنگ کتگ ءَ۔ من گوشت، دریگتیں کہ من ترا دیم پہ دیم بدیستیں۔ بس زنگے ءِ سرا حال احوال ءَ ما۔ گڑا کمال جان ءَ من ءَ گوشت کہ منی تئی ملاقات ڈاکٹر منان ءِ لوگ ءَ بوتگ۔ گڑا من زانت کہ ہمے زمانگ ءَ کہ ما شتگیں ڈاکٹر منان صاحب ءِ لوگ ءَ نان ورگ ءَ، کمال ساڑی بوتگ۔ بلے ما کہ در کپتیں ڈاکٹر منان ءِ لوگ ءَ، گڑا ڈاکٹر نسیم صاحب اتک، لہتیں وردنی سامانے گون ءَ ءُ لہتیں درمان ءُ دوائی مارا داتاں۔ پدا گوں ما داں ڈاکٹر منان ءِ لوگ ءَ ہم سفر بوت۔ گڑا ما در اتک ءُ دیم پہ گریشگ ءَ شتیں۔ گریشگ ءَ ڈاکٹر منان جان ءِ پوسٹ ات۔ آ وھد ءَ منان جان ہمودا ڈاکٹر ءَ۔ گڑا ہمے میان ءَ یک جاہے روڈ ءَ من ءَ گوشی کہ منی گاڑی کلٹی بوتہ، منی پاد ہمے جاہ ءَ پرشتہ۔ اے جاہ مشکے ءُ گریشگ ءِ میان ات کہ کسانیں سڑکے، ہمے سڑک ءَ گوشی منی گاڑی کلٹی بوتہ ءُ پاد پرشتہ۔ چیا کہ ما درست سرپدیں ڈاکٹر منان جان ءِ پاد پرشتہ ءُ پادی کمو لنگیں۔ ہیر گڑا ما ادا چہ شتیں۔ گریشگ ءَ ڈاکٹر ءِ وتی کوٹی ات، اسپتال ات، نندگ ءُ وپسگ ءِ جاہ ات۔ شپ ءَ ما ہمودا داشت۔ سہب بو ءُ منان جان ءِ ہرچی کہ آشنا ءُ پجاروکیں مردم اتاں، نزیکیں درست سرپد اتاں کہ ڈاکٹر منان جان اتکا وتی لوگا۔ گڑا کماش، زالبول، چک ءُ مہلوک، گریشگ ءِ نزیکیں مردم ڈاکٹر ءِ کرا اتکاں۔ یک کماشے ءَ گوشت کہ ڈاکٹر صاحب، ادا ما درست نادراہیں کپتگیں، تو مئے نیمگ ءَ ہچ دلگوش نہ دئے۔ گڑا ڈاکٹر منان جان ءَ پسو دات کہ منی دلگوش بس لہتیں حساب ءِ بیماریانی سرا نہ ایں، منی دلگوش سرجمیں قوم ءِ سرا ایں کہ آ مستریں نادراہی ءِ شکار ایں ءُ مئے راج ءِ مستریں نادراہی مئے راجی گلامی ایں۔ من ادا ننداں یک مردمے ءَ را سوچنے جناں، آئی تپ وش بی، بلے من اے بلاہیں دورہ ءَ جتا ءُ شتگاں۔ گوادر چہ جیونی، جیونی چہ تربت، تربت چہ آواران ءُ آواران ءَ چہ ادا اتکگاں۔ من اے میان ءَ گوں بازیں مردمے حال ءُ احوال کرتہ، گند ءُ نند کرتہ ءُ راجی گلامی کہ مستریں نادراہی، ہمے نادراہی ءِ واستہ من تر ءُ تاب کنگ ءَ آں۔ اے منی دیم ءِ گپ انت کہ ڈاکٹر ءَ کماش ءَ پسو دات ءُ کماش پدا ہاموش بو، اے درگت ءَ دگہ ہبرے نہ کو۔ پدا مئے سنگتے ہمودا گریشگ ءَ مئے نان کو، ما شپ ءَ سنگت ءِ کرا نان ءَ شتیں۔ اودا ہم ڈاکٹر منان ءَ ہما مئے میزبان کہ ما آئی لوگ ءَ شتگ اتیں، شام ءَ داشتگ ءَ، آئی ءَ باز ستا کت ءُ گوشتی کہ اے واجہ ءَ زمین است، واجہ ءَ کوہ است ءُ ہمے کوہانی تہا سنگ مرمر درکے۔ بلے سنگت ءَ پیسلہ کتگ کہ من ادا سنگ مرمر ءَ ہچ کمپنی ءِ کرا بہا نہ کناں، پرچا کہ سنگ مرمر منی نہ آں، سنگ مرمر منی قوم ئیگ آں۔ آ سنگت ءَ کہ بلاہیں دلبڈی دات۔ آئی ءِ دل ہم ڈڈ بو، اے ہبر گوں پکر ءَ جت کہ من راجی مڈیاں ذاتی سیت ءُ نپ ءِ واستہ بہا نہ کناں۔ دو روچ ءَ رند ما چہ گریشگ ءَ در کپت ءُ دیم پہ وڈ ءَ شتیں۔ ما دگ چہ ہمدا وڈ نال ءَ گپت، دیم پہ کراچی ءَ شتیں۔ ءُ کراچی ءِ میان ءَ وہدے کہ ما حب ءَ سر بوتیں، ما حب ءَ داشت، ہمودا وتا گیگ ءُ گور کو، دم کو۔ اودا چہ پدا مئے دو سنگت، منی چک نوروز ءُ شہمیر احمد داد ءِ برات رپیک کراچی ءَ چہ اتکاں حب ءَ۔ گڑا ہمے گاڑی کہ ما گوادر ءَ چہ زرتگ ءَ، پدا ہمے گاڑی رپیک ءُ نوروز ءَ کہ منی بچ ایں، دات ءُ ایشاں گاڑی واتر برت گوادر ءَ ءُ ما یک شپے حب ءَ داشت۔ حب ءَ ما نمیرانیں واجہ آگا عابد شاہ ءِ لوگ ءَ داشت۔ مئے سبارگ ہمودا بوت ءُ پدا ہمے گاڑی کہ ما گوشتگ ات کہ مارا چہ گوادر ءَ گون ات ءُ تر ءُ تاب کتگ ات، پدا ما ہمے گاڑی گوادر ءَ واتر راہ دات ءُ ما لوکل بسے ءَ شتیں دیم پہ کراچی ءَ۔ دومی روچ ءَ ما شتیں کامریڈ عبدالنبی بنگلزئی ءِ چارگ ءَ کہ ہمودا کراچی ءَ کلپٹن ءَ سنگتے ءِ کرا داشتگ اتے۔ من، ڈاکٹر منان جان، احمد داد ءُ چیئرمین خلیل شتیں کامریڈ نبی چارے۔ کامریڈ نبی ءَ گوں مئے ہر وہد ءَ ہبر ءُ حال بوتہ، بلے دیم پہ دیم مئے اولی گند ءُ نند ءَ۔ باز وش بوتاں کہ کامریڈ پیمیں مردمے گوما مئے گند ءُ نند بو، چیا کہ داں ما ہوش کتہ گوں سیاست ءَ کہ ہمگرنچ بیتگیں، گڑا سئے مردم ءِ نام مدام اشکتہ۔ ہمے سئے مردمانی نام لائق ءِ ستا بیتہ ءُ سئے مردمانی نام مزاحمتی جہد ءِ چیدگ بیتگاں، نواب خیر بخش مری، کامریڈ عبدالنبی بنگلزئی، استاد واحد کمبر کہ ما ہر وہد ءَ اے مردمانی نام اشکتہ ءُ ستا بوتہ۔ گڑا اے مئے اولی گند ءُ نند ءَ گوں کامریڈ بنگلزئی ءَ۔ کامریڈ ءَ گوں ما گند ءُ نند ءَ چہ پد، پدا دومی روچ ءَ ما شتیں واجہ خیر بخش مری ءِ گوما دیوان ءَ۔ گوں واجہ خیر بخش مری ءَ دیوان ءِ مراد ہمیش ات کہ منیر مینگل ءَ تھائی لینڈ ءَ کانفرنسے اڈ داتگ ات ءُ کانفرنس ءِ بنگپ ات کہ زیک، مروچی ءُ باندات۔ گڑا ما ہمے مشورہ ءِ واستہ اتکیں کہ ما ہوار بیں یا اناں۔ گڑا ہمے فیصلہ کتگ ات کہ ما ہوار نہ بیں، بزاں اے کانفرنس ءَ مارا ہوار بیگی نہ ایں۔ بی این ایم یا کہ ہرچی جتائی پسند تنظیمے است، اے کانفرنس ءَ ہوار مہ باں۔ اے مئے فیصلہ ات۔ نواب خیر بخش ءِ دیوان ءَ بو۔ نواب خیر بخش آزادی ءِ پڑ ءَ یک نامداریں نامے ات ءُ منی اولی دیوان ات گوں واجہ آ ہم ڈاکٹر منان ءِ برکت ءَ۔ پدا ما شتیں بیبگر ءِ چارگ ءَ۔ بیبگر ہما سنگت انت کہ آئی ءَ خضدار ءَ بلوچ دود ربیدگی دیوانے ٹہینتگ ءَ۔ 2 مارچ ءِ سلسلہ ءَ اولی بی ایس او ءِ دیوان ات کہ اودا بمب تراکے کتگ ات ریاست ءَ ءُ بیبگر ءِ پاد ناجوڑ بیتگ اتاں۔ روچ ءِ مروچی آ ویل چیئر ءِ محتاج انت۔ من دیست مئے سلام ءُ دعا ءُ ما دیوان کتگ ات گوں آئی ءَ۔ اے سرجمیں ہپتگ ءِ سپر کہ ما جتگ ات، ایشی ءِ تہا من ہمے سرپد ءُ زانت کہ ڈاکٹر منان صاحب ءِ نزیکی گوں نواب خیر بخش ءِ وڑیں مزن بالادیں مردماں چہ بگر تاں کہ یک ٹرک ڈرائیورے ءَ، تاں کہ یک شوانگ ءُ تاں یک زمیندارے ءَ آئی ءِ نزیکی محکم ءُ اخلاقی سیاسی بنیاد ءَ ہست انت۔ ما ہر جاگہ کہ شتگیں اے ہپتگ ءِ سپر ءَ ما اے چیز باز ہیال کتگ کہ یک مردمے جیونی ءَ چہ بگر داں مشکے ءُ آواران، داں گریشگ ءُ داں وڈ ءُ نال، دانکہ راہ لسبیلہ ءُ کراچی۔